2009 à la CAN Guinée, Femina Mbolo. Olé, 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 olé. ما زلتم معنا مشاهدينا على الهواء مباشرة. حصة الاستوديو الخضر. الحوار كان جد ساخن هنا في البلاطو. نصعد مباشرة مع حديث المحللين والضيوف بتصريحات الناخب الوطني جمال بلماضي الذي تحدث عن المحللين. Moi, je suis à la limite, moi, au jour d'aujourd'hui, pourquoi je ne donne pas de nom? Parce que vous, moi, ils donnent des noms. Au moins, comme ça, d'un revers de la main, derrière leur petit truc, leur costume de mariage, même pas des costumes de... Ils viennent comme ça, nous fatiguer, à nous raconter des bêtises. Et ces joueurs, ces anciens joueurs, nouvellement retraités, qui nous expliquent qu'est-ce que doit être une ministre, qui nous expliquent qu'est-ce que doivent être, comment on doit manager un groupe, qui nous expliquent Tariq al-Lab. Donc eux, ils ont une philosophie et ils ont un fond de jeu, qui nous expliquent tout ça. Je leur dis, là, je leur envoie un message de cette tribune-là. Alhamouadikoum, venez sur le terrain et faites-nous partager votre science. Et moi, j'aurais aucun problème à apprendre de ces gens-là. Mais qui viennent sur les terrains. Vous êtes trop jeunes pour aller sur des plateaux et commencer à tirer comme ça à tout bout de champ, comme si vous n'avez pas été joueur. Venez sur le terrain, faites votre liste de joueurs, mettez votre système de jeu en place, faites-les bien jouer, faites-les jouer comme Barcelone, gagnez, apportez un plus au pays. Et là, j'applaudirai et je vous regarderai, j'y allais, je vais apprendre de vous. كوتش اسماعيل هنا عنده الحق، يعني الحديث اللي الناس اللي تهدر في البلاطوات يعني يروح للتيرا يخدم. أنا 300% d'accord monsieur Biater. On explique comment manager une équipe. Manager une équipe, c'est une expérience, peut-être je l'ai pas. Il y a des consultants, pseudo-consultants, enfin je ne vais pas maintenant faire pseudo-consultants, oui, qui tariqat al-lab, philosophie, etc. Moi je suis tout à fait d'accord, qui nous montrent le travail sur le terrain, parce que le terrain c'est une chose, le plateau c'est autre chose. وهما كيخدموا في التيرا ما داروا والو لحد الان ما زلنا ما شفنا والو. ديجا ليبوك الوراوا قال لهم يا جماعه ورونا خدمتكم روحوا في لو تيران وخدم ديجا الوراوا il a déjà posé le problème déjà à l'époque. C'est-à-dire parler sur le plateau ودير قال وي هذا ماشي مليح وطريقه اللعب ماشي مليحه وهذه فلسفه خاطئه ورينا نتايا يا اخي كنت ان جوار va te former déjà روح دير اتعب وقرا ودير لي زيكزامان il faut le diplôme monte sur le terrain de quoi tu es capable et c'est ça le message c'est ça le message de Belmadi et ben je suis 100% raison d'accord avec lui هاد الناس هادو راهم يقولوا. J'étais aussi critiqué, déjà ça fait même pas un mois, je suis déjà critiqué, alors imaginons. Donc je me sens presque de la place de Belmadi, je le défends comme entraîneur, parce que c'est un collègue avant tout, et je suis 100% d'accord avec lui. Il critique tout ce qui bouge. À l'époque, Mahrez n'était pas bon, Slimani n'était pas bon, mais tout d'un coup, Mahrez il devient un grand joueur. Et que... Oui, voilà, donc... parce que un technicien اللي راه في بلاطو ما نستناش منه يهضر لي قانون نعرف انا اعلامي مهمتي تتمد لي حاجه اون فراز تكنيك نفهم ميم كون تو نتعلمها ونرفدها نتعلم تقول لي المشاهد يتبعها وي تعطيني عليها بصح انا كي كنت في لاكوب دافريك يهضر ان كونسلتون على كينيا يقول لك تاع اتليتيزم سي لا باس تنظيم كينيا وما تبتليش جديد هضره تاع قهوه وعندكم انتم ماجال اللي كان سير ان بلاطو قال لك انا مدرب تاع بلاطوهات وتعلم كي راح للتيران ما كاش يصا انا كنت ندافع على الشهاده الناس تروح تقرا ودي زونسيان جوار يحكموا يزعفوا عليا ويزعف لي يزعفوا الله ما على بالي بواحد انا كيما يقول هو بريزيدون ناسيوناليزم نمد حاجه جديده للمنتخب البلاد لازم واحد يكون قرا باش يقدر يخدم على بالكم اللي فاتهم الترى ماشي قادرين يقراو ما عندهمش الامكانيه يقراو ما عندهمش الرغبه يقراو يقعدوا في لي بلاطو ومحسوبين على لي جورنال لي كريستوف دوغاري لي إيريك كارير لي دانييل برافو et j'en passe vous savez qu'ils sont des entraîneurs داروا des formations عندهم des diplômes Eric Carrière il est entraîneur il a l'UEFA Pro et puis en même temps il a un diplôme manager voilà de marketing etc dans le football ceux qui parlent vous savez quand ils parlent يقنعوا تسمعلو باشتياق هادو وي en plus ils ont des critiques
كونستركتيف. لما تكلمت انت سي دو تيران مي واحد ما على قراش برافو. يقول لك انا جيتي انترناسيونال تقول له يا سي فلان الفوتبول سي قرايه افون تو سي قرايه اون ميم طون اكسبيريونس سور التيران ان انترينور كي قرا برك وما با في اكسبيريونس سور التيران سا فو ريان دير واش قال ماجير سي ان بلاطو قال لك انا ما تحتاج تخرج من سانسير باش تولي مدرب شوف يعني اذا يعني مينيميزا من هذا التدريب وي مسيو ماجير ما لازمش تخرج من سانسير شو قال لازم تخرج من سانسير انا قلت ما تخرج من سانسير ما تخرج من سانسير ما تخرج من الزيتون ما تخرج حتى جامعه دير شهاده في التدريب هذا مكان بل الشهاده الاكاديميه ماهيش مطلوبه في التدريب عندك شهاده تاع الاختصاص تاعك برك هذا واش نديمونديو لك هما حبوا يميعوا مهنه التدريب انها ان اونسيان جوار شغل ايتيكاد اونسيان جوار اونسيان مجاهد شغل عندي خلاص سي بون اونسيان جوار بالمره نعرف لا نجيب نيمبورت كي دي اونسيان جوار يون ا بوكو اي سي سا الناس حنا ميم في لا كوربوراسيون سمح لي سامي نعم باش نروحوا لتصريح واحد اخر يديروا له شو بهذا المستوى الحاضر يهمهم انت شحال شافوه سا سي با بيان اشاك فوا نتكلمها مانيش كامل ولا انا واحد نتعلم وما نحسبش نقعد نتعلم ولكن انه ديروا لي بلاطو باش ديروا تبهدايل المستوى المنحط وتخاطبوا الجماهير الجزائريه على انها مستوى منحط تجي تضحك تشوف شغل كما قال لي كلمه كلوني سي يعني عندها معنى ذات معنى كبير التهريج هذا تهريج اعلامي حنا كاعلامي لازم نحترم المهنه لازم عندنا سانديكا دي جورناليست يخيروا شكون يكون صحفي واخلاقيات المهنه تتحدد وما نسمح حتى لواحد يهني دون كونفيرونس دو بريس حتى من التدريب لازم يديروا لها سانديكا تاع باش يحددوا شكون يكون مدرب في لا كونفونسيون كوليكتيف اسمح لي نكمل في فرنسا اونتر لا فيدراسيون اي لا ليغ اي لاسوسياسيون دي جوور دي انترينور لي ميدسان اسيميلي محددين لي ديتاي حتى لي سون دو فورماسيون لا كلاسيفيكاسيون تاعهم راحوا لو موندر ديتاي باش يحافظوا على مهنه التدريب ومهنه التكوين لانه على بالهم فيها علم وفيها معايير حنا توتي بافوي نعم رفيق نروح نسمعوا كوتش التصريح اخر للناخب الوطني اللي يفتح باب الرحيل d'avoir cet objectif de tendre vers cette perfection ou en tous les cas de perfectionner cette équipe-là. Voilà ce qui va être notre gros travail. Faire en sorte que les joueurs n'ont que l'aspect positif de ce succès-là et voilà, surtout se remettre au travail, retrousser les manches et faire en sorte de ne pas connaître les mêmes déconvenus que des exemples dont je vous ai parlé juste auparavant. On va s'appuyer là-dessus et on va faire en sorte d'avoir une équipe qui est de plus en plus performante. De toute manière, pour moi c'est ce qui me fait comment dire, c'est ce qui fait que je me réveille tous les matins et vouloir retourner bosser, c'est la progression. Si je vois qu'on ne progresse pas, si je vois que je ne suis pas capable moi de faire progresser ce groupe-là ou un groupe, peu importe, et que je deviens d'une manière ou d'une certaine manière inefficace ou impuissant, eh ben je me retire. Donc je pense que ce groupe, et je suis quasi certain que ce groupe a envie de continuer, a envie de se fixer des objectifs. Et cela, ça va être une vraie prise de conscience de ce que l'on a fait, des exemples qu'il y a eu dans le passé, et voilà, et pas commettre les mêmes erreurs, se remettre au travail tout simplement. مهدي قبيل ما حكيناش بزاف على هذه النقطة اللي تحدث عليها الآن الناخب الوطني يعني يفتح باب الرحيل في حال ما إذا عجز عن المواصلة وإذا أصاب يعني أو صاب عراقيل في طريقة العمل تاعو. جاوب عليها من قبل المدرب راه معنا كلم اسماعيل قال يعني كيفاش يشوف يعني النظره تاع المدرب كيشوف اللي يسير بلو ريان لا كومونيكاسيون باس بلو صحوا يا اوسي اون شوز سي كو انت كنت حاضر اليوم نعرفوا يا بوكو دونترينور دون هضر يا مومون يا بارلي مومون ثاني هضر على واحد لي زونترينور français qui sont beaucoup en Afrique, les Doro, les clubs, c'est qu'il y en a beaucoup, entre guillemets, c'est des mercenaires. Il y en a des contrats, il y a même le manjach, il y a حتى لافين حتى يتحاوز ما جاب ولا ما جاب تقعد حتى يتحاوز ولا اكسبليكي بلي هو عنده فيلوزوفي واحده اخرى هو راهو يعني مرتاح مع هذا الجانب يعني ما جاش باش يدي دراهم ما جاش يخدم في هذا الشيء وعنده طموح اخر هو عنده طموح هو جا المنتخب الوطني باش يحسن الفريق
Si à un moment je vois que même moi j'arrive plus à apporter un plus, je me retire logiquement. Ça m'a قالش بلا رايح ماهوش يقول بلي رايح. فهم برك كيفاش هو يخمم. Voilà. هو ce qui est intéressant c'est que دركا كي جا راه فهمنا بلي il a une vision à moyen terme voire à long terme. قال بلي l'objectif c'est 2022 la Coupe du monde 2022. donc مازالوا هنايا. اسمع عنده خريطه الطريق. حتى مهدي حتى نشوفوا هذه الفتره اللي قضاها في المنتخب الوطني ولات له اليوم تجربه لانه مرحله اخرى اليوم بعد التتويج قبل التتويج وبعد التتويج مرحله اخرى اليوم عنده نظره على المنتخب الوطني عنده نظره حتى شفنا التغيير اللي حاب يغير سواء على الطاقم الفني اليوم نشوفوا التغيير تاع الماناجر اللي راح يكون ماناجر اخر المحيط راح يتغير كذلك تاع المنتخب الوطني لانه عنده هدف على المدى البعيد لانه فتره اللي تولى فيها كانت قصيره بين قبل نهايه كاس افريقيا ما كانش عنده يحضر كان مطالب انه بتحقيق النتائج وبالوصول الى كاس افريقيا وبعد ذلك حتى اليوم لما نشوفوا نعاودوا نقولوا سمير التصريح لما انتقد محللي البلاطوهات اليوم جمال بالماضي من موقع قوه لانه قبل نهايه كاس افريقيا لما قال اني اسعى الى التتويج بكاس افريقيا وليس ساتوج هدف اتمنى ان اتوج بكاس افريقيا لكن لم يقل انني ساتوج بكاس افريقيا. هذه النقطه كما يقول رفيق دائما ويقول لي انه دقيق جمال بالماضي في الاجابه تاعو على الاسئله. النقطة لعب عليها جمال بالماضي أكد عليها قال بلي ما قلتش أني سأتوج وبعد ذلك توج المنتخب الوطني. كان اليوم له أحسن رد هو اليوم يتكلم من موقع قوة على باله وشو خاصه اليوم في الاتحادية لأنه عنده متسع اليوم من الوقت حتى نشوفوا ما عجبوش الحال شويه لما ما راحش يكون المباراه الوديه في الخامس من الشهر لكن عنده شفناه مرتاح نوعا ما خاصه انه هذه الفتره تاع تربص تاع تواريخ الفيفا راح تزيد تتبع حتى فتره تربص اخرى في اكتوبر راح يكون عنده الوقت علاقه مع اللاعبين والانسجام سواء من اللاعبين سواء من اخذ نظره اخرى حتى يعمل على الوصول الى الهدف اللي قالوا كما قال مهدي الوصول الى كاس العالم 2022. ما قال صح ننساو احنا شويه انا قلت له ce qu'il a fait pour la Coupe d'Afrique, c'est un peu une opération commando. عنده عام même pas عام اللي جا c'est que réussir ce qu'il a fait en un an يتبنى بلي عنده 50 كان يخدم باش يوصل لهادشي عام جا يديكوفر لا فيدراسيون كيفاش كومون سكال فونكسيون ما كانش يعرف يعني ماهوش عايش في الجزائر ما على بالوش كومون سا فونكسيون يديكوفر امور داخليه. حنا سي فريك ما جاوبش كل الاسئله و سي ان بو نورمال راه هو الداخل ماشي راح يتابع على الناس راهو يخدم معاهم كل يوم معاهم يعني كما نقولوا لي بريزيرف ان بو مي على بالو بلي كاين مشاكل داخل وماذا بيا يتبدلوا هذوما يتغيروا ماشي فورسيمون الناس ما تجيش حتى نزيد لك نقطه باش تكمل قال انه حتى كل امور انا ماذا بيا تمر عليا مع الاتحاديه لازم نكون على علم ما تكونش عندي صوت المنتخب الوطني فيما يخص لا حنكمل رفيق فيما يخص المنتخب الوطني نكون على علم لا اكون صاحب القرار لكن يكون بالتشاور ما يكونش القرار الاخير ليا يكون اكيد القرار الرئيس كما قال لك الكوتش قبيله لو كان ما يسمعونيش الاداره ما تسمعنيش حتى ما عندي ما ندير. كاين اشياء الداخل تاع لو مود دو فونكسيونمون اللي ما يعرفهمش مازال ما بالك كومون سا فونكسيون كيفاش دي بيرسون اريف في لا فيدراسيون كيفاش يخدموا il y a des choses qui lui échappent encore. كواليس هكذا مهدي. ماشي الكواليس يعني سي ربما من هذه اللي حرمونا اليوم من المباراه الوديه. هو il a joué toute sa carrière en Europe dans des grands clubs. راح لقطر فيدراليات كل شيء واضح تخدم sur des critères on va dire des critères internationaux تخدم يعني بشفافيه احترافيه عاليه بكل احترافيه وكلش كاين كلش يجي هنا احنا نقولوا كاين نقائص كبار في خاطيني ما نعرفش كاين نقائص كبار في الفيدراليه. البارح كان الزميل كان يقول كما يقولوا كان سي اماتور نجي عنده الحق سي فري. Malheureusement, il y a des vrais problèmes pour la fédération. Il n'y a pas encore si الفريق طلع صعد vraiment راح à un niveau très élevé ماشي même قبلوه لازم تواكب الاتحاديه لازم صح وصلنا كوب دو موند ديجا كيف وصلنا كوب دو موند 2010 وبعد 2014 ديال شفنا لو نيفو طلع ليكزيجونس تاع اوتور دو ليكيب ناسيونال اوموند بصح لا فيدراسيون مازال il y a toujours un retard
qu'il faut combler. هاد الاشياء ما يقدرش يعرفهم هو باسكو هو اللي مدرب تاع الفريق الوطني ولكن دوك عنده نظره كما قال مهدي لهذا قال لازم الاتحاديه تواكب العمل اللي يحبه جمال الماضي لهذا قال هو اليوم حتى ننجح حتى نبقى في هذا النسق التصاعدي ينطرافي كيسفي وتكلمنا مع الاتحاديه كذلك نعملوا باش نكلموا الاتحاديه باش تواكبوا شنو هو تكلم ثاني على تكلم على يعني التكوين اللي حاب ديروا الفيدراليه قال سي كيك شوز مي هو راهو pour le moment il s'inscrit dans un moyen terme voire à long terme هذه حاجه مليحه سيك هو راهو في راسو راهو قاعد هنايا مركز ماذا بينا دوك حنا الفيدراليه يتبع يعني لو نيفو هذا كي مونت فير لو هو لازم تكون في هذا elle continue d'avancer dans la même façon qu'il avance المدرب. لانه مهدي مقتنع كي تجبد لي زيكزامبل تاع 2010 2014 اي سورتو على الجيري انه يحب يقول لك ما هي اسباب التراجع يقول لك لانه ربما ما كانش ربما يقول ما قالهاش عمل احترافي كبير كان تقصير كان هناك نقائص كي يكونوا النقائص والتقصير لي سي ويعني كاين فوضى في المنتخب سيرتامون ما تقدرش تريح في القبه اي صا ماهوش حاب يكرر نفس التجارب السابقه تاع 2010 2014 بدات من 90 وما قالهاش اللي اكزيجون لانه مقتنع هو لاعب محترف كان طراز عالي خدم مدرب لعب في اوروبا بعد خدم في كما قلت في قطر مستوى عالي على بالو كان تجي مستوى هاوي تقدر دير ان اكسبلوا بصح في الاكسبلوا هذاك تحبس ما حبش ما حبش يعاود يحبط المستوى ادنى سي بور سا اللي اكزيجون لانه على باله بلي البقاء في القمه لازم له مستوى كبير ودي زيكزيجونس كبار. حتى رفيق نشوفوا هذه حتى عطاه مثال ربما مثال حي هو لما تكلم على نادي بارادو واخذ مقارنه بين نادي بارادو وبين الانديه الاخرى اللي ترتبط اللي ترتبط نحو النتائج حتى النتائج زي سمير لانها تهمنا النتائج اليوم في المنتخب الوطني هو لما اليوم عنده نظره بعديه يشوف على المدى البعيد لكن قال انه الأندية الجزائرية اللي عندها نظرة كما نقولوا مطالبه بتحقيق النتائج مرتبطه بفتره زمنيه محدوده مثلا اليوم رئيس انا اليوم نجيب لاعبين ونحقق نتائج ما يهمنيش التكوين ما يهمنيش حتى خدم مثال بنادي بارادو اللي راهو يخدم للمنتخب الوطني مثال بنادي بارادو ربما هذا اللي خلاه يستمد من نادي بارادو الفكر تاع خير الدين زتشي اللي دافع عليه في هذه النقطه وحتى احنا نحيوه وندافعوا عليه وكنا دائما نقولوا بلي مثال في التكوين نادي بارادو حب يزيد يكون في الاتحاديه الجزائريه رفيق هذه ربما كذلك مثال انه قارن بين الانديه الجزائريه وبين الاتحاديه لما تكلمت انت في 2010 لما تكلمت في 2014 كان يهمنا اننا نحقق نتائج وبعد ذلك نحقق نتائج بعد المدرب بحال لوزيتش اليوم تاهلنا لكن ماذا بعد التاهل؟ نعم برك حاجه برك باش نكمل غير واش كنقول البارادو ماشي غير التكوين والتسيير يعني الفريق بارادو اليوم او يعيش باللاعبين او يبيعهم يعني حنا نهضروا على الانديه تاعنا راهم عايشين دراهم راهم عايشين بهم ماشي دراهم تاع هابلي ماشي عندي يعني انا قلت لهم جمعيات تتحصل لها الاموال من الدوله كيما مدرب خدمت في سويسرا يعني تعرف يعني نمط يعني تسيير النوادي الاوروبيه واليوم راك في نادي جزائري سانسيرمون عطينا الفرق بيناتهم. C'est une grande différence. Moi, j'ai décidé de faire l'expérience, de venir, parce que voir l'Algérie depuis la Suisse et vivre dans l'Algérie maintenant, c'est complètement différent. Je chauffe les championnats, je m'intéresse, et maintenant il décale le championnat. Franchement, je suis carrément déstabilisé. Je me pose des questions, pourquoi je suis là, et c'est vrai, hein. Mais j'ai dit non, tu as décidé de venir, assume. T'es bien. Pour moi, c'est une expérience dans mon parcours. قبل ما نجاوب على واحد vraiment bref. Belmadi, d'avant la Coupe d'Afrique, c'est plus le même Belmadi de maintenant. Il est en position de force. C'est un champion d'Afrique. C'est pour ça maintenant, je ne vais pas dire qu'il a la grosse tête. Il est en position de force. Maintenant, vous me respectez, je suis un champion d'Afrique. Donc, au début, il est venu avec les petits à petits. Maintenant, il a montré que c'est le boss. Moi, je m'incline. Il a fait un travail phénoménal. Il a su gérer l'équipe. Moi, chapeau. Belmadi, il m'a surpris. En bien. Je n'ai pas pensé qu'il allait faire ce travail-là. Ok ? Maintenant, par rapport à la communication, l'Algérie, la Ligue, tout ça, ce que je vois dans les sites, la FAF, la Ligue professionnelle, mais c'est du n'importe quoi. Il n'y a pas la communication. Le site, il est plein, il n'y a rien en fait. Le site de la fédération, il est plein, mais il n'y a rien. Il n'y a pas l'information. Alors, comme entraîneur, je vais voir le prochain match, pour préparer mon match. Il n'y a rien, il n'y a pas l'information. C'est de la Ligue.
Je parle de la LFP. LFP, c'est la Ligue, là où il y a le programme. Il n'y a pas d'information. Non, non, En fait, là où il y a le c'est programme. plein, mais il n'y a pas d'information. C'est que le programme n'est pas fait à l'année en fait. Il n'y a rien, il n'y a que des news de l'équipe nationale. En fait, c'est rien avec l'équipe nationale. En fait, la Ligue, c'est que la Ligue. C'est-à-dire le programme. Il y a le classement. Il n'y a rien en fait. Moi, je vais aller chercher rien. La fédération, c'est du n'importe. Enfin, je ne vais pas critiquer, mais ils me posent la question quelle est la différence. Nous, en Suisse, nous, les entraîneurs, on a un site qui s'appelle football.ch. On peut avoir toutes les informations qu'on a besoin. Se renseigner sur l'adversaire, on a les coordonnées des entraîneurs, je peux rentrer en contact avec un entraîneur, si je peux organiser des matchs amicaux, tout depuis le site internet. Je n'ai pas besoin de « شوف لي match مع بومرداس ». عندك تليفون تاع البريزيدون والله ما عندي نقول لك اعطيه لي فلان. On a tout. اللي صرا دروكا كوتش في ليكيب ناسيونال ما صبناش مع من نلعبوا الدوزيام ماتش. Ça c'est la réalité africaine. Le problème, Wahid, il va être d'accord avec moi, le problème, c'est la communication. La communication, elle est zéro. On communique pas, ou alors on communique faux. Vous trouvez normal, وحنا نهضروا في البلاطو ما يجي يقول لك vous déstabilisez la ligue, vous déstabilisez la fédération, vous êtes des ennemis, الهضره اللي ما عندها حتى معنى. Vous trouvez normal, نعطيك à titre d'exemple, l'année passée, est-ce que vous trouvez normal qu'une journée de championnat t'annule à minuit وضم داك يلعبوا؟ Moi, je suis concerné. J'avais un match à préparer samedi contre les Alba. Ben, on m'a appelé la veille que le match il est annulé pour lundi. J'ai dit, ok, d'accord. Et on s'adapte. Et demain, on fait entraînement. Voilà. Mais non, c'est l'Algérie. Je viens de contre le collège. Pourquoi c'est l'Algérie? Est-ce que bienvenue en Algérie, c'est comme ça. est-ce que حبيت وضع قائم نقبلوا به ونهضروا سي l'Algérie. ونبقاو هكذا كوتش. On est en train de dénoncer ça. D'accord. Il m'a posé la question. Même c'est le rôle des journalistes. Vous, les journalistes, vous devez taper fort. Ça fait des années qu'on Là, vous devez taper fort. C'est pas ça. Regardez. Ou alors, il faut aller voir ce que font les Suisses, ce qu'ils font les Allemands, ce qu'ils font les Français. كي تهضر هكذا كوتش ولا يقول لك نجيبوها مورانا. Non, c'est pas vrai. L'année passée, quand on a fait la 26e journée, il y avait deux matchs. Quand on a fait la 25e, là, la 26e journée. Il y avait deux matchs. La 18e, la 19e journée, mais ça m'a clabou. Vous trouvez ça normal? C'est pas normal. Il a posé la question, est-ce qu'on reste comme ça? On ne doit pas rester comme ça. On doit changer les choses. Et vous, les journalistes, vous devez changer les choses en disant la vérité et taper. C'est pas c'est vrai que on peut pas mettre tous les journalistes dans le même panier. Le problème c'est que ceux qui ont le plus le plus entendu, qui font le plus de bruit, c'est pas ceux qui critiquent justement, c'est pas ceux qui critiquent positivement. Pour revenir à l'histoire de la Ligue, ça fait des années qu'on le dit. On parlait tout à l'heure du manque de professionnels de la fédération. La Ligue, c'est pire. C'est pire, c'est qu'il n'y a pratiquement pas d'administration dans cette ligue. Donc, une journée de championnat a été la dernière, dans la 4e journée. Elle est annoncée aujourd'hui. Lendemain, on dit qu'il y a 4 matchs qui sont annulés, qui sont déplacés. Ça, on est devenu un peu habitué à ça. On a beau critiquer, on n'y arrive pas. Mais moi, un autre point, avant de parler des professionnels de la Ligue, il faut voir aussi les clubs. Les clubs, comment ils fonctionnent. Ils marchent sur les pieds. Sur la tête, plus. Quand on a le Parado, ils ont vendu 5 millions, 6 millions d'euros de joueurs cette année. C'est pratiquement le double d'un budget d'un club de Ligue 1 algérienne. Tu vois, l'USMA, un club de Ligue 1 comme le Mouloudia. l'USMA qui se félicitait. شفت البارح الموديا كانوا l'USMA كانوا فرحانين se féliciter d'avoir permis à بن خماسة de partir en Espagne. نحيي صاحبنا امين تيرمان qui s'occupe de la communication تاع l'USMA صاحبنا ولكن تشوف l'USMA elle a transféré 4-5 joueurs, elle m'a ربحت فيهم والو. بعتهم باطل, c'est qu'il n'y a pas de stratégie. Les clubs maintenant ont une stratégie pour faire rentrer de l'argent. Ils ont vendu des joueurs en Europe, en Europe. En fin de contrat, c'est qu'il n'y a pas de logique. La Ligue, les clubs, comment ils fonctionnent. C'est le football algérien en général qui ne fonctionne sur aucune base. Avant Parado, قريب كنت نآمل بلي هذا وضع قائم احنا ما نقدروش نفورميو دي جوار, ما نقدروش نكسبورتي دي جوار دو هو نيفو قبل بارادو باسكو دخلوها لنا في راسنا. ومن الفوق بيراميد من الفوق هابطه الناس تحمي في يسرقوا اللي يدوا دراهم وياكلوا في دراهم باسم لي كلوب. كي جا البروجي تاع بارادو ما فيه حتى تاع عيوب. شوفهم فضحهم اقل ميزانيه صغيره, البيت جوا صغير كامل, خرج دي جوار لوميير اكسبورتا ليترونجي والبروجي راهو ناجح. ايش بدراهم لي جوار نخليو له وقت وراهم تاهل المنافسه الافريقيه لاول مره في تاريخه. تشوف كره نعم تشوف باش نختموا باخر تصريح للناخب الوطني جمال بالماضي الذي تحدث على الفتره ما بعد نهائيات كاس افريقيا.
sur ce succès. Et c'est une question qui est très importante et sur laquelle je vais passer beaucoup de temps, surtout avec les joueurs. On a commencé déjà à travailler avec la fédération, puisque c'est quelque chose qui va concerner directement la fédération et son organisation. On a beaucoup vu des équipes qui, après un succès, se sont écroulées. La dernière en date, et c'est des équipes de football qui ne sont pas de notre continent, mais ça reste toujours le même métier. L'équipe nationale d'Allemagne qui fait un mondial 2014 extraordinaire et qui va en 2018 se fait éliminer au premier tour. Voilà le dernier exemple en date. Si maintenant on veut parler plus proprement notre expérience à nous, regardez ce qui s'est fait après le mondial 2010. Regardez ce qui s'est fait après le mondial 2014. Pour moi, c'est ce qui me fait, comment dire, c'est ce qui fait que je me réveille tous les matins et vouloir retourner bosser, c'est la progression. Si je vois qu'on ne progresse pas, si je vois que je ne suis pas capable, moi, de faire progresser ce groupe-là, ou un groupe, peu importe, et que je deviens d'une certaine manière inefficace ou impuissant, ben, je me retire. Donc je pense que ce groupe, نعم كوتش ايضا اشاد بالتكوين اللي تحدثنا عليه وايضا عبر عن ساعته لاحتراف اللاعبين لبوداوي شفنا لوصيف هذو لاعبين المنتخب الوطني راح يكونوا مستقبل الكره الجزائريه خاصه انهم الان في الاحتراف وطرقوا ابواب المنتخب يعني من اوسع الابواب تاعو جاوا يعني لاعبين من بارادو لاعبين ما كانوش في البطوله الوطنيه كانوا مهمشين في وقت سابق جاء بالماضي عطى نفس اخر اللاعب المحلي الان اصبح يبرز في المنتخب الوطني واصبح يحترف في اوروبا يعني في اكبر الانديه. faut tirer chapeau, elle m'a dit, hein, la chance تاعهم. Il y a plein de Boudaoui, il y a plein de Mahrez في الجزائر. انا je suis Manuel Yassam El-Harrach. Il y a des joueurs vraiment phénoménaux. Hein. Techniquement, ils sont impressionnants, ils savent très bien jouer au ballon, mais tactiquement, ils sont à côté de la plaque. Le gars, il ne sait même pas comment défendre. Mais ce n'est pas sa faute. Il n'a pas été formé. Ce n'est pas sa faute à lui parce qu'il n'a pas été formé. Le Parado fait un travail exceptionnel. Et la preuve, 5 ou 6 joueurs qui sont à l'étranger. Et Belmadi a su donner la chance à ces jeunes. Et il a eu le courage de sélectionner des joueurs locaux. Il y en a plein, à Oran, etc. Le problème, c'est que le Parado, c'est un exemple et que les autres clubs ne font pas suivre ce Tadjili Bahadi. Et quel Harrach, quel USMA Alger, c'est pas de la formation qu'on fait. On fait de la pseudo-formation. Comme il y a un pseudo-consultant, il y a de la pseudo-formation. J'ai tourné les clubs shift, mais c'est du n'importe quoi. Mais le problème, c'est que est-ce que c'est la faute aux joueurs ou la faute aux entraîneurs? Non, ni l'un ni l'autre. C'est la faute au système. Voilà. Le système, il est mal fait. Les entraîneurs sont mal formés. Un entraîneur, il ne sait pas comment... Il ne sait même pas comment faire sa séance de travail, comment il peut la composer. Et j'ai vu actuellement des entraîneurs qui crient sur les joueurs. Il y a une manière de donner une leçon d'entraînement ou une leçon, Mèche Blayat, Mèche Bizga, il y a une façon de faire. Donc, le problème de l'Algérie, c'est les formateurs. On n'a pas des formateurs parce qu'on n'a pas un système de formation digne de ce nom. Voilà. Et tant qu'il n'y a pas ça, on n'aura pas des joueurs locaux qui peuvent jouer en équipe nationale. Et heureusement on doit dire merci à la France qui nous donne des joueurs. Si ce n'est pas la France, on n'est pas champion d'Afrique. نعم. معد نمرود يتحدث عن ملعب 5 جويلية الذي سيحتضن مباراة البنين الاثنين المقبل. عندك آخر معلومات فيما يخص زميل سمير قبل ما نتكلم لو نعقب على واش قال على بالماضي وهو سعيد اليوم جمال بالماضي كما قال سعيد باحتراف اللاعبين اللي خرجوا هما شبان خرجوا من البطوله الوطنيه كما لوصيف كما قال كما بوداوي كما ملالي اللي راهو متواجد اليوم مع المنتخب الوطني يجي يعني دليل على ذلك انه يتبع كل لاعبين محترفين. اكيد هو اليوم لما جاء المنتخب الوطني اولا وجدان حفز اللاعبين من الناحيه المعنويه اللاعبين اللي كما نقولوا اللاعبين المحليين اللي هما لاعبين محليين محترفين في البطوله الجزائريه وحتى اللاعبين اللي خرجوا من البطوله الجزائريه اللي كانوا كما قال هو الى وقت قريب كانوا في القائمه السوداء بلاك ليست اللي كما نشوفوا كما نشوفوا بالعمري في الفتره السابقه كانوا ربما مغضوب عليهم بالعمري بالليلي بونجاح كانوا حتى واحد الوقت
كنا نقولوا من المستحيل ان نشوفوا هاد اللاعبين يكونوا في المنتخب الوطني، لكن اليوم هما اللي ساهموا، هما كما قال هما اللي خداونا باش دينا تتويج بكاس افريقيا. زاد وضع الثقه بما انه كما قال كاين لاعبين كاين احنا عندنا الماده الخام، كاين الماده الخام 50-50 في راهو كي نحكي ليكيب تيب يعني براتيكمون اللي لعبنا بها. عندك 6 جو من المدارس الاوروبيه، محرز قديوره ماندي مبولحي، محرز في غولي، وكاين بن ناصر، وكاين يعني كمان بالليلي بالعمري عطال بونجاحي. هو ما يديرش فرق بين محلي ماشي محلي. اسمح لي انا مانيش نقول المحلي جامي، انا نتكلم على المدرسه. اليوم فخور بهذه المدرسه اللي خرجت وراحوا لهم في البطوله الفرنسيه احترفوا. ونكمل انا على لابوداوي اللي قال راح يستفيد في نادي نيس، وهو اليوم محظوظ. لماذا بوداوي محظوظ مع باتريك فيرا اللي هو في نفس المنصب؟ هو اليوم محظوظ، والبطوله الجزائريه والمنتخب الوطني الجزائري كذلك محظوظ بامتلاك هذا اللاعبين اللي هم يحترفوا وراح يفيدوا المنتخب الوطني. فيما يخص ملعب 5 جويلية حتى ما نطولش ما ناخذش كلمه، ملعب 5 جويلية اللي راح يحتضن مباراه البنين. اخر معلومه انا كلمت المدير العام لملعب مركب 5 جويلية سيد مختي، قال لي انه راح تطبع 50,000 تذكره، والسعر التذاكر راح يكون 500 دينار جزائري للتذكره في هذه المواجهه. وابتداء من غدا ان شاء الله راح تبدا كل الامور في التحضير، وحتطبع تذاكر ابتداء من غد ان شاء الله. والفرجه ستكون بدون شك بملعب 5 جويلية دار شرع. دو ماتش لا ما شكون دار شرع، نقول لك كما قال حتى انه هو قال نرفض تكون دار شرع. سيد بختي قال نرفض، وقال نرحب بكل المنتخبات الوطنيه بكل الاصناف انها تعود الملعب 5 جويلية. باش تكون دار شرع لسبب واحد، يعني نعترف احنا رانا في كل منتخب الناس في الماضي دا كوب دافريك خارج الجزائر، يعني سيتي لامبونسابل واحد الوقت، لامبونسابل. انا في المنام ما نقدرش نلومها، ما نقدرش ندو كوب دافريك خاصه انت كنت حاضر. وي نو حاضر، حاجه مليحه ليا يعني في النهايه انا جو كريتيك نقعد نكريتيكي وي مي نعترف بهذا المدرب انه دار ان اكسبلوا اللي اوكان لاجيري ما امن به. لا سي شابو با بور جماعه كنا ما كناش منتظرين في النهايه كي تجي تشوف الشعب كيما صارت لنا مور اون 2010 كي جينا بعد خسرنا 3-0 مور ليكسبلوا تاع لا كاليفيكاسيون تاع لا كوب دافريك ولا مور لا كوب دافريك. الشعب جاء مع ديك النصر. اليوم راح تشوف 5 جويي كي تشوف لو ناف وكأنه النهائي. النهائي اللي شفناها اللي شافوه في 5 جويلية امتلأ، والمباراة النهائية ومباراة النصف النهائية كانت في مصر. في مصر لأنه الجمهور الجزائري ما يكريتيكيو لا بريس، وكل واحد بالحق وكل واحد كيفاش يشوف النظرة تاعو. اوني توس لا بور ليكيب ناسيونال، كل واحد على طريقته، ولكن يقدروا جهد المدربين واللاعبين. يعني كي تقيس بصفة عامة الجزائرية يعرف شكون هو المدرب المليح واللي صادق واللي عنده إمكانيات، وراح تشوف ما كاش دار الشرع. اليوم تشوف دار الخير، دار الحسن، دار Avant de passer, une petite parenthèse, vraiment, c'est bien vous dites. Azat Mourbi à la formation, mais j'ai oublié un truc important. Il faut saluer aussi, on en a à la formation, que oui, il y a des lacunes, etc., que le système il est pas bon. Mais il y a aussi quelqu'un qui travaille derrière, et j'espère qu'il va réussir, l'actuel le directeur technique national, qui fait beaucoup d'efforts, qui se déplace sur le Kahira, tout ça, pour ramener un concept de formation pour tout ce qui est CAFA. Et moi, je salue de ce plateau-là ce travail de Ami Chafir. J'ai beaucoup de fois discuté avec lui. Il fait, j'espère, j'espère qu'on sera payant. J'espère يطول في البوست تاعو. تكون استمرارية. إن شاء الله يستمر في Donc c'est pour ça que moi, il est en train de faire un travail et j'espère d'ici quelques années que le khidma اللي حيجيبها sera payant. Par rapport à Belmadi, سمحوا لي نقول لكم حاجة. بالماضي ما بقاش نحن نربح لا كوب دافريك. Bien sûr. انا كوم un entraîneur qui est ambitieux, c'est pas l'entraîneur. لا Un entraîneur j'ambitionne d'aller gagner la coupe d'Afrique. Et moi je vais dire chapeau. ما قالش سوف أتوج بكأس إفريقيا، قال لك عندي طموحات. أنا جو vais dire chapeau. ربما واخذ على كلامي. أنا ما قلتش. ماناش أنا اللي كنت أنا سمعت. لا أنا ما قلتش. Il a su يبيع la conviction تاعو لي جو سوق مليح شابو. ولكن اسمح لي برك، ولكن سي فري انا باش ما نحكمكش باش يعجوز روحك متسارق. هو قال لومبيسيون سي فري، وقالها بالعربيه طموح،
قال عاود الطموح من حقك. حنا كنا جا خايفين انه يمد يطلع على بار طريو ومن بعد يصرى لهم الضغط. انا من هذا البرانسيب مي اون فان كون بيان سور ماذا بين لا كوب دي موند كي طلع على بار ويعطيه الصحه يتي كوراجو وكان عنده القول تاعو وجاب لا كوب دافريك. مي انا واش كنت نتبع في اليوتيوب سمعت كاع كنت تصريحات ونعاود دائما نسمع دو فوا بار ايرور نسى ماشي بالعاني كان حابها وي في لوفوري هذيك قال دو فوا لوبجيكتيف قالها نقول عشان تسمحوا لي قالها بين سبور l'animatrice قالت له l'ambition il a utilisé le mot objectif. La deuxième fois c'est site à la fédération قال بالعربيه avec un sourire الله يبارك هدفنا مي وي نقعد ناخذ الطموح وما ناخذش لوبجيكتيف. قال الطموح يعطي الصحه او موا كان عنده لوبجيكتيف يحقق الطموح تاعو. خليو الطموح تاع الكوتش مع فريق اتحاد الحراش وشنو هو؟ Alors c'est bien, non, je vais vraiment insister. Actuellement, sur le terrain, comme entraîneur, ça se passe super bien. J'ai des joueurs magnifiques qui travaillent dur. J'ai des espoirs talentueux qui ont besoin de temps, qui sont mal formés. Moi, je suis à la base, je suis formateur. Parce que c'est deux choses différentes. Je m'adresse au public harachi qui ne commence pas déjà à faire d'al-shara déjà. Déjà, etc. Que actuellement, on est les espoirs. C'est-à-dire, j'ai des 2000, 2001, de 2002, de 99, 99, alors il a beau maïa. Ou alors ils ont public impressionnant. Quand on me dit hier qu'ils sont rentrés, ils étaient impressionnés, ils sont passés à côté parce que la pression, ça les leur a fait. Et j'ai entendu que, etc., etc. Je suis en train de jouer avec les espoirs. Ça veut dire les recrues, mais je qualifié parce que le Harrach n'a pas payé les dettes. Mais moi, comme entraîneur, je vais finir avec ça. Mon rôle, il est sur le terrain, ça se passe super bien. Sur le terrain, ça se passe super bien. J'ai une bonne ambiance, l'équipe tourne bien, elle est en train de progresser. Et je m'adresse au public harachi, s'il vous plaît, laissez-moi travailler, arrêtez de critiquer. Et avec le temps, avec le travail, on arrivera, Inch'Allah, il y aura de beaux jeux. Inch'Allah, ça je suis convaincu. تمشيك ان شاء الله كوتش وتعاود تزورنا ان شاء الله في افضل الظروف. نشكرك ان شاء الله على هذه القعده وسهرناك معنا شويه. حديث شيق مع واحد لازم تعذروني ان شاء الله مرحبا بك كوتش. مهدي ادى لك اليوم الهضره ومصباح يطلب السماحه. لا سبحان الله الببليك انا باين نهضر بزاف شوي ديزولي يعني مي انا يهمني يعني كل الامور تكون في نصابها خلاص. وتحيه لك معاد. تحيه لك وحنا نتمنى لك التوفيق ونقول لك معلومه حتى رئيس الرابطه المحترفه صرح وقال ربما سيحل مشكل اتحاد الحراش وتحصلوا على الاجازات ان شاء الله ونتمنى لك التوفيق ولما لا تحقق ان شاء الله. هو صرح رئيس الرابطه المحترفه ان شاء الله قال ان شاء الله نبقاو فريقين. نسيت الفريق الثاني اتحاد الحراش حراش واتحاد عنابه. نتمنى لك مثل ما نقول جمال بالماضي تحققوا انت ان شاء الله. مهدي شكرا لك، نشوفك فرصه واحده اخرى ان شاء الله. ان شاء الله ان شاء الله. ما نساوش نحييو المخرج هشام وايضا تكنيسيون خالد وكل من سهر معنا في هذه الحصه. نحييو برك محمد دماد اللي المصور تاعنا اللي دخل القفص الذهبي اليوم، نباركوا له ايضا لرمزي وشن الذي هو اخر دخل القفص الذهبي. شكرا لكم مشاهدينا، نلتقي في فرص اخرى بحول الله. Bienvenidos a la cantina de Minambolo. Ole, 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 ole. Bienvenidos a la cantina.